واجہ گل ملیری ءَ چہ ما دستبندی کناں، کراچی ءِ تہا جاہمنندیں بلوچ، آہانی بلوچی زبان ءِ دیم برگ ءِ واستہ چے کردے بیتہ؟ واجہ گل ملیری۔ راجے کہ بہ بیت گنگ، نہ مانیت نوں نہ مانیت، مانیت پہ ادارکے بزاں زندگ ءُ مردار۔ تلو ءِ سرا ساڑی ئیں گراں مہذبیں مہماناں ءُ دیوان ءِ ساڑی ئیں بلوچ راج ءُ بلوچ راج دوستاں، منی مات ءُ گواراں، مدام گل ءُ شادان بات ات، بلوچ راج ءِ یادان بات ات۔ انچوش کہ ما کل اے گپا زانیں کہ مھر ءُ بلوچانی دود ءُ ربیدگ ءِ درگت ءَ اے دیوان باگیں ملیر ءَ برجم دارگ بیتگ۔ ءُ شما زان ات کہ بہاری ءَ بزاں شاتکامی، گڑا شاتکامی مدام وش آتک کن انت۔ گڑا شاتکامی ءَ مدام وش آتک کن انت۔ آئی ءِ وش آتکی ءِ درگت ءَ مردم وتا نوکیں گد ءُ پچاں مدام نی گوما شاتکامی ءَ بہر زیر انت، انچوش کہ مروچ شما وتی دود ءُ ربیدگاں جوانیں وڑے ءَ گیر آورتگ۔ ماں دیوان ءَ نندوکیں گراں مہذبیں بلوچاں بازیں مردم تنقید کنت کہ اے روچ یک روچے پچے دارگ بیت انت، باید انت کہ اے جاورانی تہا دارگ مہ بیت انت، پلان ءُ گوامان ءُ، بلے گپ اے نہ انت۔ گپ ایش انت کہ ایشی دارگ ءِ بازیں مول ءُ مراد انت کہ یک روچے کلیں بلوچ وتی دود ءُ ربیدگ ءُ زبان ءُ تاریخ ءَ یات کن انت۔ آستے آستے اے چہ مارا شموشگ بیان انت۔ شما اے گپ ءَ چہ ہم معلوم دار بہ بئے کہ اے دیوان کوہنیں دور ءَ چہ دارگ بوہگ ءَ انت۔ بزاں قبل مسیح ءَ چہ ہم اے روچ دارگ بیتگ۔ شاید شما اے گپ ءَ مہ من انت، بلے راستی ہمیش انت کہ اے مرچاں اے دارگ نہ بئیگ ءَ، بلکنا اے چہ قبل مسیح ءَ دارگ بئیگ ءَ۔ اگاں نہ، گڑا باید انت نی مارا آگاہ بئیگ لوٹیت۔ وتی چیز نزارگ لوٹ انت، تاریخ ءِ تہا وتا شوہاز کنگ لوٹیت کہ بلوچ چہ کجا ءُ کئے انت، بلے ما اے باروا ہچ پگر نہ جنگا ایں۔ بلوچاں مرچاں ہر کسا وتی مڈیانی یات کنگا انت، وتی زبان ءُ دود ءُ ربیدگ ءِ چیزاں نزارگا انت۔ آ کہ گار بیتگ انت، آ وَ آتک نہ کن انت، بلے آیانی نام ءُ عکس وَ ایر کنگ بنت کہ آ مئے پجار انت۔ بچار ات کہ مرچی مئے شیکن بزاں نان ماں گد ءِ تہا پتائینگ ءِ یک ازبابے گار انت۔ اینزک شیر منتگ ءِ یک کسانیں مشک انت۔ ہمے مشک ءِ تہا آپ ہم مان کن انت۔ جالگ بزاں مٹ، اے ہم گار انت۔ ایشانی جاہ ءَ مرچی باندا کولر یا فریجاں گپتہ۔ بازیں جاہ، بازیں چیز کہ گار بیتگاں، دگہ نوکیں کہ چیز اتکگاں، بلے آیانی نام وَ پش کپتگاں، آیانی عکس پش کپتگاں۔ مارا باید انت کہ ما آیانی نام ءُ عکساں بہ پاریزیں، تاکہ نا کہ دیمترا ما ایشانا پجا بیاریں، او وہدے کہ ما ایشانا پجا کاریں، ما پجا آرگ بئیں۔ اے نی مرچی باندا ہچ نگوایاں۔ اے مرچی باندا ہچ نگوائی، اے ردا ما نی اگاں اے چیز نہ بنت، گڑا ہے ایشانی نام پش کپگ المی انت، نام پش کپگ لوٹاں۔ دیوانا ساڑی ئیں بلوچاں کہ شما نشتگ ات گوں بلوچی پچ ءُ دوچاں، شما اے گپا سہیگ بہ بیت کہ من اے دیوانا زبان ءِ سرا گپ بکناں کہ بلوچاں ماں کراچی ءَ چنکس وتی شہدیں زبان داشتگ ءُ دیمترا اے دارگ بیت۔ یا اے تہ انچش کہ بلوچ راج ءِ تاریخ کوہن انت، ہمے وڑا دود ءُ ربیدگ بزاں باز کوہن انت۔ ہمے آئی ءِ ماتی زبان، شادیں زبان انت، آ ہم کوہن انت۔ بلوچاں ماں تاریخ ءِ تہا بلوچ مرچیگا چہ 3000 سال پیسرا ما گندگا ایں۔ آ بلوچانی نام و دگہ گپ انت، بلے بلوچ مہرگڑھ ءِ واہند انت۔ مہرگڑھ چو موہنجو دڑو ءُ ہڑپا ءِ پیما سک کوہن انت۔ بزاں مہرگڑھ 11,000 سال کوہنیں یک جاہے کہ آ بلوچستان ءَ سہرا بیتا کہ ما بلوچستان ءَ مہرگڑھ ءِ باروا یک شاعرے چوش گوشیت، مہرگڑھ ءِ تہذیب تہذیبانی امام انت۔ مہرگڑھ ءِ تہذیب تہذیبانی امام انت، اے کوہنتریں تہذیب ءَ را مئے صد سلام انت۔ بلے اے درستانی واسطہ تہذیب دگہ باز است انت ماں جہاں۔ تہذیب دگہ باز است انت ماں جہاں، بلے اے درستانی واسطہ رژنیں بام انت۔ بزاں اے تہذیب دگہ تہذیباں چہ سک کوہنتر انت۔ تو آئی ءِ مالک ئے۔ سید پدا چوش گوشیت، انگت دل گران ئے، انگت دل گران ئے، بے نام و توار ئے، ماں کلیں ہلکواں تئی بیم و زراب انت۔ بلوچاں، شما چہ دگراں کوہنتریں راج ات، انچوش کہ شما کوہن ات، گڑا الم شمئے زبان ہم کوہن انت، کوہن بیت انت و است انت، بلے شاید شما بھروسہ مکن ات و کنگ ہم نہ لوٹیت کہ من بلوچ انکس کوہنتریں راجے آں، منی زبان ہم کوہن انت۔ آ اے واسطہ کہ ما چہ کرنا چہ وتی چیزاں چہ دیر، ما چہ کرنا وتی چیز چہ وتی آ چہ دیر کتگ انت، دیر کتگ انت، مارا چہ راہاں گسر کنگ بیتا۔ کدی مارا گوشگ بیتا تو ہچے نہ ئے، بلے چوش نہ ئے۔ پمشکا مارا وتی سرا وت بھروسہ، پمشکا ما وتی سرا وت بھروسہ نہ کنیں۔ بلے نی و سائنسی دور انت، ہر چیز تئی دستا انت، دست دلا انت، ما تئی کیسگا انت، ما تئی لنککانی تہا انت۔ بزاں انٹرنیٹ ایں، واٹس ایپ ایں یا دگہ چیزیں، تو لنککاں سرین، آ کئیت ایں کہ تو کئے، تو چہ کجا ئے، اور تئی زبان چکا کوہن ایں، اور تو چکا کوہن ئے، اور تئی جاہ کجا ئے، اور تو دنیا ءِ تہا کجام کجام ہند و دمگا است ئے۔ وہدے ما گیدیا گار بئے، انچوش گار بئے، بے بہر بئے، بزاں ترا ہچ پڑا بہر نہ رسیت، بزاں تو بہر و بانگ بئے۔ دوستاں چہ پیسر قبل مسیح بلوچی زبان ءِ شون رسیت انت۔ بزاں کہ مرچیگا چہ 500 سال پیسر کہ ہما دور ءَ اور دور باریگا بلوچی زبان بیتگ، بلے انگت پٹ پول کنگ لوٹیت۔ چہ ایشی ءَ گڈ ما ایران ءَ مادانی حکومت ءَ مارا ایران، مکران، توران و دنیا ءِ دگہ کشوراں اے زبان دست کپیت۔ اے گپ ءِ ردا ما چاریں کہ سندھ و بلوچستان ءِ ہمساہگی ءَ چہ کرنا ہست انت۔ اے دوئیں راج کدی بلوچستان و کدی سندھ ءَ رو آ کرت کنگا انت، بلے ما گندیں کہ 15ویں صدی ءَ وہدے کہ رند و لاشار وہدے کہ ادا تئی سندھ و ہند و اور دگہ دمگاں کہ کاینت، آ گڑا جو استیں، اے ادا ما، اے آ راج ادا استیں، دگہ راجانی گونا ہور تور بیتیں، بلے ہمے راجانی توکا بازیں وتی زبان ءَ باہینڈ انت و زبان آیا چہ شموشکار بی، شموشگ بیتے، انچو کہ پنجاب ءِ یا سندھ ءِ لہتیں بلوچ است، بلے کراچی ءِ تہا ایشیں کہ کراچی ءِ تہا، کراچی و بلوچستان ءِ رو آ داں مرچی تک ہلاس نہ بیتا، داں مرچی تک ایشانی رو آ استیں، پمشکا اے زبان جو استیں مانتا۔ او پدا دگہ گپے کہ مئے عالم و زانتکار و شاعر و استاداں اے زبان ءِ رکینگ ءِ واسطہ شپ و روچ یک کتا اور وتا اشی واسطہ وقف کتگش۔ دیوان ءَ بہر زوروکیں بلوچاں، ما گل مہ بئیں کہ اے انچوش دارگ بئینت، اناں اے وتی سرا وت دارگ نہ بنت۔ پہ اے مڈیانی دارگ ءِ واسطہ من و ترا بلکیں کلیں بلوچاں اے ردا کار کنگ لوٹیت تاکہ آئی ءِ زبان و آئی ءِ دود و ربیدگ و آیانی مڈی رکینگ بہ بنت۔ ما و اے دنیا ءَ نہ بئیں، بلے شما بئیت۔ نی اے شمئے سرا ذمہ داری انت کہ کئیت انت کہ شما ایشانا برکینیت۔ نی یل کنیت، وابا بہت یا آگاہ، نئے پہ نندگا نہ رسیت شمارا جاگہ، آگاہ بہت، آگاہ۔ بلوچاں گوشتگ ات کہ وپتگیں مردے میش نر کاریت۔ گڈسرا من وتی گوشتانگا اے دانکانی سرا آسر کناں۔ ہست باتیت، زبردست باتیت، گوں وتی دود و ربیدگا، دود و ربیدگ و زبانا مئے سرا باتیت۔ منت وار واجہ۔ ما حنیف دلمراد ءَ دستبندی کناں کہ آ وتی مقالہ ءِ وانگ ءَ بئیت و شمئے دیما اے مقالہ ءَ بوانیت۔ منتواراں۔ بلوچی زبان و کراچی ءِ بلوچانی کرد ءِ سرحال ءِ سرا ایریں مروچیگیں سیمینار چہ مارا ہمے لوٹا کنت کہ ما اے سرحال ءِ سرا ہورتی ءَ بچاریں و تیوگیں تک و پہناتانی سرا چمشانکے بدئیں کہ بلوچی ءِ پدمنتگی ءِ سوب چی انت و مروچی اے شہد و شکلیں لبزانک کجا اوشتاتگ و کراچی ءِ بلوچاں اے تیوگیں سفر ءِ تہا چے کردے دیما آرتگ۔ درائین ءَ پیشتر کراچی ءِ سرا گپ جنیں کہ ایشی ءِ کرد چے بوتگ و مروچی چی انت۔ کجام ہم زبان ءَ سرپد بوگا پہ اے اژدری انت کہ درائین ءَ پیش آئی ءِ جغرافی ہند و بنداں مردم سرپد بہ بیت و جغرافی ءِ تہا اے ہم زانگ لوٹیت کہ انتظامی و تاریخی درگت ءَ جغرافیہ چنکس اثر داریت۔ چوش کہ کراچی تاریخی درگت ءَ تیوگیں ماڈرن ایج بزاں جدید زمانگ ءَ بلوچ جغرافیہ ءِ بہرے بوتگ ات۔ ہمے سوب انت کہ ادے دمب بزاں آرکیالوجیکل سائٹس و حاکمیں کہول بزاں رولنگ فیملیز بلوچاں بوتگ انت۔ بلے 1970 ءِ دہک ءَ ون یونٹ ءِ ہلاسی ءَ گوں کراچی انتظامی درگت ءَ سندھ ءِ بہرے جوڑ بوت۔ ایشی ءَ چہ پیش وہدے برطانیہ اے دمگاں سر بوت، گڑا کراچی ءِ آبادی و ارزش چے ات، آ ہم چہ کسا چیر نہ انت۔ کجام ہم جغرافیہ ءِ مستریں پجار ہمے دمگ ءِ دود و ربیدگ و ہمود ءِ زبان انت۔ چوش کہ آ دور و باریگاں فارسی میان استمانی بزاں لنگا فرینکا ءِ بزاں رابطہ ءِ زبان بوتگ، بلے بلوچ دمگاں فارسی ایوکا دپتری وانگ و نوشتہ ءِ زبان بوتگ ات۔ ایشی ءَ چہ گیش فارسی ءِ ارزشے ہچ نیست ات۔ لس مہلوک ءَ ہوار حاکمیں کہولاں ہم بلوچی ءَ گپ جتگ۔ کراچی ءِ ارزش بدل بوگ ءَ گوں کراچی ءِ دود ہم وہد ءِ گون ءَ بدل بوان بوت انت۔ برطانیہ ءِ آیگ ءَ گوں مردمانی مزنیں کساسے کراچی ءَ رمبان ءَ اتک۔ ہمے وڑا وہدے برطانیہ یلہ کرت و واتر بوت، گڑا ہندوستان ءَ چہ مردمی آر ءَ دیم کرت و 1947 ءَ داں رند ہر کسا کراچی گوں وت زپت۔ وہد وہد ءِ سرا ملک ءِ ایدگہ ہند و دمگاں چہ ہم مہلوک آیان بوتنت۔ کراچی ءِ سیاسی و معاشی ارزش ءَ کراچی ءِ بستارے جوڑ کرت۔ ہرچ سیاسی قوتے ءَ اے مارت کہ ہرچ کس کہ کراچی ءَ گیش بیت، آ تیوگیں ملک ءَ حاکمی کنت۔ اے چک و کش ءَ کراچی ءِ جند ءِ مردم ڈالچار بوان بوتنت۔ نہ ایوکا اے مردمانی معاشی ارزش پرشان بوت، بلکیں سداں سالاں چہ اے دمگ ءَ نندوکیں مردمانی زبان ہم اثرمند بوتنت۔ سیاسی اختیار بزاں پولیٹیکل اتھارٹی دست ءَ نہ بوگ ءِ سوب ءَ چہ زبان، معاش، معاشرت ءَ یک مزنیں تاوانے رست۔ بلے پدا ہم اے شہر ءِ مردماں سیاسی دنیا ءِ تہا وتی جہد دیما برتگ۔ سیاسی جدوجہد ءِ تہا دودانی پاریزگ ءِ لوٹ و زبان ءِ دیمرئی ءَ پہ ادارتی دیمرئی ءِ لوٹ ہاس انت۔ پرچا کہ یک راجے ءِ وہدے لاپ ءِ جیڑہ بہ بنت و آئی ءِ زند و مرک ءِ جنجال بہ بنت، گڑا آودا اے وڑیں لوٹ و پگر جنگ ہم دوریں گپے۔ بلے پدا ہم کراچی ءِ بلوچاں وتی کچ ءَ جہد دیما برتگ۔ کراچی بلوچ جغرافیہ ءِ تہا بلوچانی اولی مستریں شہر بوتگ و روچ مروچی ہم کراچی بلوچانی مستریں شہر انت۔ بلے بژنی گپ اش انت کہ انتظامی درگت ءَ بلوچستان ءِ بہر نہ بوگ ءِ سوب ءَ چہ وتیگاں ہم ایوکا ڈالچاری و تژن آئی بہر ءَ کپتگ انت۔ کراچی بلوچانی اولی شہر انت کہ اے بلوچی گالوار، دود و ربیدگ، پچ و پوشاک، ساہت و زیور و ہمروچی زند ءَ مرک و میران ءِ تہا یک رنگی یے گندگ کئیت۔ مروچی ہم کراچی ءِ 30 ءَ بگر داں 40 درسد ڈگار بزاں لینڈ ماس گوں بلوچ ءَ سیادی داریت کہ آودا دہکانکاری بوگ ءَ انت۔ تیاب دپ ءِ ہلک و میتگاں مروچی ہم جتانی اشترانی بگ گندگ بنت۔ ملیر ءِ میزریں دمگاں شراپی، کاٹور، درسنا چنا، ڈملوٹی، گڈاپ و ملیر 15 نمبر ءَ چہ بگر داں میمن گوٹ ءِ ہلک و دمکاں گیشتریں مہلوک بلوچ انت کہ بلوچی زبان ہمروچی زند ءِ بہرے۔ لیاری ءَ بگر داں منگو پیر و ماڑی پور ءَ بلوچ آبادی، لیاری ءَ بگر داں منگو پیر ءَ، ماڑی پور ءَ، سونار گلی، میٹادر، کارادر ءِ گیشتریں کاروباری مہلوک بلوچی گپ جننت و سرپد بنت۔ اے ہمے گپ ءَ پدر کنت کہ کراچی یک زمانگے ءَ بلوچ اکثریت بزاں گیشی شہرے بوتگ، بلے ڈیموگرافک چینج ءَ بازیں چیز بدل کرتگ انت۔ مروچی ہم اے شہر ءِ کارنیولز و فیسٹیولز کہ بنت، آیانی بنیاد بلوچ و بلوچی انت۔ انچوش کہ منگو پیر ءِ جاٹ، کارادر ءِ سالانہ ہمسالی کلچرل دمامہ، ککری گراؤنڈ ءَ مکران ءِ خلیفہ و چاوشانی دیوان، لاکا لاڑانی ءِ پتر، ایشاں ابید دگہ بازیں کلچرل چست ایر است انت کہ اے گوں اے شہر ءِ کوہنیں مردماں سیادی دار انت، بلے وہد ءِ دنز و مجاں بازیں چیر ترینتگ انت و باز برا شعور ہم مجاں کپتگ کہ وتیگ ءَ وتی سرپد نہ بوگ ءَ انت۔ 1945 ءَ بزاں نوکتریں زمانگ بلوچی ءِ دیمرئی ءِ زمانگ انت۔ اے دور ءَ سیاسی شعور ءَ گوں بلوچی زبان ءِ شعور دیما شتگ۔ ہمے سوب انت کہ ادیب، زانتکار، شاعرانی مزنیں رمے گندگ کئیت۔ موسیقی چہ کراچی ءَ ماتکوہ ءَ سر بوتگ۔ اے گپ وتی جاہ ءَ یک دگہ بحثے کہ کراچی ءَ بلوچی ادب ءَ ہما مزنیں بزاں کلانیں ادب ودی کرت نہ کرتگ کہ آ میان استمانی ادب ءِ کچ ءَ بہ اوشتیت۔ انچوش کہ گارشیا مارکیز، کافکا، کامیو، گورکی، ہارپر لی، جان آسٹن و ایدگہ میان استمانی ادیباں ودی کرتگ۔ مزنیں اعلی ادب کجام انت؟ آ ہما انت کہ پیشگوشی بزاں پریڈکشن، وشگوشی بزاں پلیژر و کلو بزاں میسج ءِ کچ و کیلاں پیلو کرت بہ کنت۔ ادا ما سید ظہور شاہ ہاشمی ءَ گوشت کنیں کہ آئی ءَ پریڈکشن کرتگ، انچو کہ آ وتی شعر ءِ تہا گوشیت کہ شال پیسر سگارانی ارجان ات، سیتاں دئیناں گنجیں گوادر شت۔ ہمے ڈول گارشیا مارکیز وتی 100 ایئر آف سالیٹیوڈ ءِ تہا ہم ہمے وڑیں یک پریڈکشنے کنگا انت۔ عطا شاد محکمی و چیلنج ءِ نام انت کہ آ گوشیت، تو اگاں نپتی ئے گڑا بیا بہ کپ منی جوہان ءَ، کئے جساں پشت کپیت سہرا بیت۔ مراد ساحر ءِ کلو بزاں میسج وتی مٹ وت انت۔ آ گوشیت، ہیال ءِ تاکچہاناں سر کناناں، سدوکیں سیادی یے محکم کناناں، بہ پلگاراں جہان ءَ بستگوں لانک، عجب کارے گیگ و گم کناناں۔ مراد ساحر ءِ شاعری ءِ تہا ایوکا کلوہ ایر انت، بلے آفاقیت ہم داریت۔ آفاقیت ہما انت کہ مقام ءَ چہ در بہ کپیت، بزاں اسپیس پہ آئی ءَ جنجالے مہ بیت۔ بلوچ ادب ءِ تہا آفاقیت ایوکا آرٹ، بزاں ازم و ساز و زیمل، بزاں میوزک ءِ تہا انت۔ اے باج کراچی ءَ برتگ۔ آرٹ ءِ تہا بلوچی دوچ مزنیں جہلانکی یے داریت۔ اے درائیں چیز یک مسلسل عملی ءِ سوب انت، انچوش کہ ہمروچی زند ءِ تہا بئیوکیں کار بزاں پریکٹس ءِ دومی رنگ روایات بزاں ٹریڈیشن ءِ وڑ و پیم انت و ایشانی سرجمی کلچر انت کہ اے پہتگی ءِ سیمسراں سر انت۔ و پدا اجتماعی چیزے ہم جوڑ بیت۔ دود ربیدگ دیمرئی ء، دود ربیدگی دیمرئی یک میزان میزانیں عملے، اے اناگتی چیزے نہ انت۔ ما کہ مروچی بلوچ اے پاگ و شلوار ء پراہی و پشک ء دوچاں کہ گندگا انت، اے تاریخ ء تہا یک مسلسل عمل ء نتیجہ انت و ہما عمل کہ آئی ء تہا اجتماعی تپاکی یے بوتگ، گڑا دیما شتگ۔ ہمے وڑا بلوچ ء ساز و زیمل انت، بلوچ ء سرود ء نالگ و نل ء پیسکگ، چنگ ء زہیرنالی اور تمبیرگ ء وش تواری ء تہا مقناطیسی قوتی ء عمل پیرائی است۔ بلے عجبیں گپ اش انت کہ اے تیوگیں توار ایوکا بلوچ ء پرچا اپیل کنت و آئی ء وتارا گوں وت پرچا چکیت؟ آئی ء سوب بلوچ ء صداں سالانی انکانشیسنس بزاں لاشعور ء تہا اے ساز و زیملانی جاگہ کنگ انت۔ ہما آلات موسیقی بزاں میوزیکل انسٹرومنٹ کہ بلوچ ڈگار ء گوں سیادی داریت، آ بلوچ ء اجتماعی شعور ء بار انت۔ ہمے اجتماعی شعور انت کہ آئی ء راج انتظامی بہر و بانگاں رند ہم محکم کرتگ۔ انچوش کہ سید گوشیت کہ سگمریں راجانی ہمک دہل انت سگمر۔ بلوچی زبان و ادب ء محکمی و مزنیں تاریخی پشدری ء رند ہم بلوچی زبان و ادب و موسیقی ء گڑا پدمنتگی چی انت؟ اے درگت ء ایوکا یک کسانیں پسوے ہمیش انت کہ بلوچ گوستگیں بازیں کرناں چہ وتی سیاسی و جغرافیائی وس واک ء وارث نہ انت۔ بزاں پولیٹیکل اتھارٹی یک انچیں طاقتے کہ ابید آئی ء بزاں کار سامان بوت نہ کننت۔ انچوش کہ کراچی بلوچی زبان و ادب ء بنزے بوتگ، وہدے سیاسی مرکزیت بدل بوت و انتظامی درگت ء بلوچ بار بوت، گڑا تاں روچ مروچی کراچی ء بلوچ اے فیصلہ کرت نہ کنگ ء انت کہ آ کجا بروت، پرچا کہ آئی ء سیاست، معاش و زبان جتاں جتائیں چیز جیڑگ ء آماج انت۔ وہدے ایوکا وتی زبان ء زوریت، گڑا معاش ء پڑا پش کپیت۔ بلوچستان ء نیمگا چاریت، آودا آ وتی ایداں وت اژناگ انت۔ کراچی ء بلوچانی اے محکمی بزاں کمٹمنٹ انت کہ آ گوستگیں 75 سالاں چہ یک انچیں شہری ء تہا وتی زبان و دوداں پاریزگا انت کہ آودا بازیں زبان و کلچراں آ ڈیک وارت و دگہ بازیں زبان ہم است انت کہ آیاں بلوچی ء ورگ ء پہ لانک بستگ۔ ہمے سوب انت کہ کراچی ء تاریخ و مہلوک ء درگشنے دیما آرگ بوگ ء انت۔ لبز پروشگ و وتگڑیں مانا دئیگ بوگ ء انت۔ اے گپ ء ہرکس زانت کہ گڈ چیا گوشنت، آپ چی یے؟ اے گپ ء ہم کس بے سما نہ انت کہ کیا مردمی نامے و ماڑی بلوچی ء دو تپکی گسا گوشنت۔ اے ابکہی گپے ہم نہ انت کہ اے دمگ ء گیشتریں نام و نشان گوں بلوچی ء سیادی دارنت۔ جغرافیائی پرشت و پروش ء اے دمگ ء بازیں راج بہر و بانگ کرتگ انت۔ باید ہمیش انت کہ ریاست راجی زبان ء ارزش بدنت، ماتی زبان ء وانینگ بہ بیت، کلچر پاریزگ بہ بنت، بلے چوش کہ اے ریاست نہ ماتے نہ ماتوے، پمیشکا اد ء راج کدی گلاہگ بنت، کدی پنچانی چیرا انت۔ اے نوں اد ء راجانی سرا انت کہ آ چتوریں بانداتے لوٹوک انت۔ اگاں آ وتی زبان و کلچر ء گوں زندگ بوگ لوٹ انت، گڑا آیاں وتی پیسلہ کنگی انت، یک نشاط ثانیہ بزاں ریناسہ ء بندات کنگی انت۔ نہ ایوکا ادب، موسیقی، زبان ء پہ جہد کنگی انت، بلکہ یک سیاسی راہے ہم گیشینگی انت و وتی سمت گیشگیوار کنگی انت کہ منزل کجام انت۔ راجی بنیادانی سرا یک متفق راہے شوہازگی انت، پرچا کہ شنگ و شانگی سیاسی بہ بیت یا قبائلی، دوئیں پہ راجاں مرک ء نشانیگ انت۔ اے ہم راست انت کہ چاگرد ء تہا مدام تضادات وتی جاہ ء است انت، بلے لہتیں نقطہ انچیں است کہ آ پہ درستاں یک وڑ انت، انچوش کہ زبان و زمین انت۔ اے دوئینانی درگت ء دو رائے بئیگ نہ لوٹیت۔ ہرچ وہدے کہ سیاسی پارٹی باز بنت، گڑا بزاں کہ چاگرد ء تہا سیاسی درگت ء انتشارے است۔ و ہرچ وہدے قبائلی فکر دیما کئیت، گڑا بزان کہ قومی انتشارے است انت، پرچا کہ قبائل ء گر و دار، قید و بند راجی شعور ء کشان کنت، ہمے وڑا سیاسی انتشار راجی مرکزیت ء پروشیت و تش تش کنت۔ دنیا ء تہا چوشیں بازیں راج است کہ آیاں باز کمیں وہد ء تہا وتی معاملات گیش گیوار کرتگ انت، بلے اے ہما وہد ء بوتگ وہدے مردم سیاسی درگت ء مادنیں راہی ء پرینگ بوتگ انت۔ مئے کش گورا چوشیں بازیں درور است انت و ہمے وڑا ترک راج یک مزنیں درورے۔ درورے، ترکانی وتی جند ءِ سرکاری زبان فارسی ات، بلے وہدے 13می صدی ءَ ترکاں سیاسی درگت ءَ اے فیصلہ کرت کہ اشاں ایشیا مائنر بزاں مروچیگیں ترکی ءَ مئے زبان ءِ ارزشے دیما آرگی انت و آئی ءِ ارزشت چے بوت کنت۔ فارسی ءِ دنبالی یلہ کنانا ترکش زبان دیمرئی دات۔ قونیہ ءِ مولانا روم ءَ، مولانا جلال الدین روم ءَ کئے نہ زانت کہ آئی ءِ سرجمیں شاعری و حکایات فارسی ءَ بوتگ انت۔ کجام ہم دمگ ءَ فیصلہ سیاسی درگت ءَ کنگ بئیگ بنت۔ سیاست و ادب ءِ سیادی لازم و ملزوم انت، بلے ہاسیں کرد سیاست ئیگ انت۔ سیاست ہی فیصلہ کنت کہ ترا کجام نیمگ ءَ روگ انت۔ ہمے ترکی ءَ وہدے سیاسی درگت ءَ اے فیصلہ کرت کہ خلافت نوں گیش گیشی ءَ گرینگی نہ انت، گڑا ترکی ءَ وتی راہ نوکیں دور و باریگانی لوٹانی پدا گیشینت انت۔ آرامی راہبند یلہ کنان ءَ رومن راہبند زورگ بوت۔ ترکی ءِ سر بان ءَ بلکان ءَ ترکش زبان ءِ تہا بلگاریا، یوگوسلاویا و رومانیا ءِ سلاوی و رومانوی لبز باز انت، بلے کدی ہم ترکی ءِ ترکاں اے نہ گوشتگ کہ شمئے زبان ترکش نہ انت۔ ہمے وڑا 1783 ءَ روس و کریمیا، روس ءَ کریمیا گوں وت ہوار کرت۔ 1864 ءَ قفقازی دمگ گوں وت زرتنت، گڑا ترک گیشتر لڈ بوج ءَ گوں عثمانی سلطنت ءِ دمگ ءَ پترتنت۔ بزاں سیاسی فیصلہ ہی زبان ءِ دودانی پاریزگ ءَ مزنیں ارزشے دارنت۔ کریمیا روچ مروچی ہم ہمے گپچل ءَ کپتگ۔ اناطولی ترکی ءَ را یک مزنیں وہدے گوں عربی و فارسی ءَ مقابلہ کرت۔ اے گپ و راست انت کہ عربی ءِ مذہبی ارزش باز انت و فارسی ءَ دمگی درگت ءَ روتگ جتگ انت۔ عباسی خلیفہ، ایوبی و مملوکاں گوں نمدی نویسی و سرکاری زبان عربی ات۔ اے گپ ہم زانگ المی انت کہ سلیمان ءِ بچ ارطغرل ءِ آیگ ءَ چہ پیش ہم اشاں ایشیا کوچک ءِ اے دمگاں سلجوک و ایدگہ ترک جاہمنند و حاکم اتنت، بلے منگولانی ارش ءَ گوں اشانی راہ راہبند پچ بوتنت و پدا عثمان ءَ عثمانی سلطنت ءِ بنیاد ایر کرت، بلے چہ اشی ءَ پیش 1277 ءَ کرامان اوغلو محمد بک اولی مردم ات کہ آئی ءَ قونیہ ءِ سرا قبضہ کرت و حاکمی وتی دستا زرت و آئی ءَ آیگ ءِ شرط ءَ حکم دات کہ دیوانی سرکاری کاروباراں مروچیگ ءَ چہ ترکش زبان کارمرز کنگ بہ بیت۔ لہتے کاتب بزاں مروچیگیں دور ءَ اے کمپوزر گوشنت، آیاں گپ نہ منت، گڑا آئی ءَ عربی و فارسی کاتب کشارینت انت۔ نہ ایوکا سرکاری بلکہ ہمروچی زند ءِ تہا ہم عربی و فارسی ءِ سرا بندش جنگ بوت۔ 13می صدی پہ ترکاں مزنیں ارزشے داریت۔ آیاں عربی و فارسی ءِ توک چہ وتی گٹ ءَ در کرت و دور دات۔ دومی نیمگ ءَ 1299 ءَ عثمانی سلطنت ءِ بنیاد ایر کنگ بوت۔ زبان ءِ دیمرئی ءِ درگت ءَ بلوچاں چہ ترکاں دگر ہاسیں درورے دست نہ کپیت کہ آ مروچیگیں جنجالاں چتور گیش گیوار کن انت۔ کریمیا ءِ درور پہ کراچی ءَ اوشتیت کہ ترکانی گیشیں آبادی آبادیں دمگے ات۔ پدا روس ءَ برت و آئی ءَ رند یوکرین ءَ گوں وت ہوار کت و گوستگیں سال ءَ یک رندے پدا ریفرنڈم ءِ نام ءِ سرا روس ءَ گوں وت ہوار کرت و بلیک سی ءِ اے ہاسیں دمگ مدام یکی ءَ گوں وت کرت۔ ہمے وڑ کراچی کدی بلوچاں و کدی سندھ ءَ بوتگ، بلے مروچی ہم کریمیا ءِ کوہنیں شہری دمگ و کشگوری میتگ ترکانیگ انت۔ کراچی ءِ کوہنیں مردم و کلچر کوہنیں بلوچانیگ انت۔ گوستگیں 200 سال ءَ چہ مائیگریشن ءَ اے شہر ءِ دروشم بدل کرتگ و کوہنیں مردم چیر ترتگ انت۔ 1970 ءَ بلوچاں بلوچستان ءِ صوبائی سرکار دست کپت۔ باید ہمیش ات کہ چوش قرامان اوغلو ءِ وڑا یک فیصلہ کنگ بوتین ات، بلے بلوچ گوں ہمے جیڑہ ءَ چیر ترتنت کہ کجام گالوار و کجام رسم الخط بزاں لیکوڑ زورگی انت۔ بلے مئے کش ءَ سندھ ءَ اے درگت ءَ بازیں ہاسیں گامگیج زرتگ انت کہ مروچی آئی ءِ لٹریچر دیما شتگ۔ ما گوست ءِ ہمینکس کہ دروراں چمشانک دئیں، آ دراہ سیاسی فیصلہانی سوب ءَ دیما شتگ انت۔ امیہ کہول ءَ ملک گیری کرت، بلے عباسیاں علم و ادب دیما برت۔ ہمے سوب انت کہ بغداد ءَ الف لیلہ ءِ عظیم ادب تخلیق کرت۔ کوہ باران ءِ زربار ءِ شگربی نیمگ ءَ بگر کوہ سلیمان ءِ رودرتکی نیمگ ءَ بلوچ جہمنند انت کہ آ مروچی انتظامی درگتا بلوچستان ءِ بہر نہ انت۔ نوں اے پیسلہ قومی و سیاسی درگتا اے گپا بگیشینیت کہ بلوچی بلوچستان ءَ ابید اے نیمگا چطور دیما برگی انت۔ راجدپتر اشیا کدی ہم پراموش نہ کنت کہ کراچی نہ ایوکا بلوچی پہریزگا ات، بلکیں اے دمگ ءِ کلانیں ادیب، پولکار، شاعر، نوشتہ کار آئی ءَ پیدا کرتگ انت۔ اے درا فردی جہد ءِ برورد انت۔ نوں المی ہمیش انت کہ یک اجتماعی و سیاسی گامگیجے زورگ بہ بیت، پرچا کہ مروچی بلوچ ڈیھ وڑ وڑیں ارشانی آماچ انت، پرچا کہ وجود بزاں ہستی ءَ پہ ہستی گار کنگ نہ بیت، آئی ءَ پہ ڈگار المی انت و ڈگار ءِ سرا اولی پجار زبان دنت۔ زبان پہریزگ زند و مرک انت کہ نوں اے پیسلہ بلوچ ءَ کنگی انت کہ آ وتی پدمنتگاں سوت و نازینک دنت یا موتک و زہیروک دنت، پرچا کہ مروچی ہم نیویارک ءَ ریڈ انڈینانی کلچر ڈے دارگ بیت انت، بلے زمین و زبان آیانی پشت نہ کپتگ انت۔ کینیڈا، میانجی امریکہ ءِ ریڈ انڈین ہلاس انت، بے بلائی چش مہ بیت کہ باندا بلوچ ءَ ہم ہمے موشک بگریت۔ درستانی منتواراں۔